بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد. الدرس السادس والأخير في هذه السلسلة أحبائي الكرام، خاصة بميز en évidence l'existence des composants de quelques composants d'aliments. Voilà, إذا وصلنا أحبائي الكرام إلى آخر فقرة، وهي le mise en évidence كيفية إثبات وجود évidence des sucres ou le glucose, les sucres réducteurs. voilà. إذن بالعربية كيف نثبت وجود السكريات المختزلة في غداء معين. في غداء معين، يعني السكر نقولوا دي سكر ريديكتور، سكر مختزل. كيف يمكننا أن نقوم بالبرهنة على وجود سكريات مختزلة؟ دائما هناك أنبوب اختبار تيب ASC. هناك نضع قطعة من الخبز أو رشاحة الخبز. إذن هنا فلترات دو بان، رشاحة خبز. كما قلنا دائما هنا نستعمل أحد المكونات المهمة، وهي عبارة عن حقنة. هذه الحقنة سنضيف محلول خاص وهو ليكور. ليكور دو فهلين، محلول فيلين غالبا ما يستعمل لأحبائي الكرام إذا نضع محلول فيلين في هذه الحقنة ونصبها فوق رشاحة خبز. إذن on va utiliser le liqueur de Fehlen sur une tranche de pain. ونقوم بغلي هذا السائل. لاحظ هذا المحلول، سيصبح عندنا محلول مع قطعة خبز. أحبائي الكرام، سنقوم بتعريضه لدرجة حرارة عالية جدا. ونلاحظ النتيجة. إذا تحول هذا المحلول بفعل الحرارة إلى سائل أحمر، فهذا يدل على وجود السكريات، وجود des sucres réducteurs. إذن هنا أنشوف، قال كسيدي هنا أنشوف، نقوم بتسخين المحلول. أنشوف الشوفاج هو السخونة. أنشوف jusqu'à ébullition، الغليان، ولكن الغليان بمعنى التحول من الحالة السائلة إلى الحالة الغازية. شنو هي ébullition؟ هو الشونجمون. إذن l'ébullition كتعريف أحبائي الكرام يساوي la formation، تكون. L'ébullition, c'est la formation des bulles, فقاعات، des bulles, de bulles. C'est la formation de bulles lors du changement، عندما يتغير، lors du changement violent، سريع. التغير السريع والقوي d'un corps، لجسم، d'un corps de l'état، de l'état liquide
vers l'état gazeux. يعني الإبوليسيون هو تكون دي بول فقاعات عندما نقوم بتسخين بدرجة عالية جدا وعند التحول من الحالة السائلة إلى الحالة الغازية. إبوليسيون. إذا on chauffe jusqu'à l'ébullition يعني سنقوم بتسخين هذا المحلول ليكور دو فيلن إلى درجة الغليان وتكون الفقاعات. إذا حصلنا على سائل أحمر فهذا يدل على وجود لي سكر ريديكتور. هنا يمكننا أن نكتب جملة نقوم بالاستظهار يعني نحفظوها نكوها مزيان هذه أولادي الصغار باش كيف يمكننا إثبات وجود السكريات المختزلة أو الجليكوز. إذا لو تيست افيك إذا نقولوا هنا نقدروا كخلاصة لو تيست افيك لا ليكور محلول لا ليكور دو فهلين وعبارة عن عالي فوالا فهلين المحلول فهلين فوالا à l'ébullition voilà à ébullition sorry à l'ébullition permet يمكننا permet de mettre en évidence قال الجملة مزيان de mettre en évidence وجود mettre en évidence la présence حضور la présence de sucre réducteur السكر المختزل voilà par la formation نزيد هنا sucre réducteur par la formation d'un قطرات d'un précipité rouge voilà مهم جدا rouge voilà نقطة. إذا قالك le test avec la liqueur de فهلين à l'ébullition قالك الاختبار مع محلول فهلين عند الغليان permet يمكننا de mettre en évidence la présence يمكننا من التأكد من وجود de sucre réducteur par la formation d'un précipité rouge voilà. إذا مهمة جدا هذه le test avec la liqueur نقولوا ولا نقولوها لا جاتكم هذه صعيبة نلخصوا واحدة أخرى أحسن منها إن شاء الله يا ربي. إذا نقولوا إذا pour سمحونا pour montrer نقولوا pour montrer l'existence كما قلنا في الجمل ديال الفيديوهات السابقة pour montrer l'existence des sucres réducteurs pour montrer هي البرهانة l'existence الوجود pour montrer l'existence du sucre réducteur هنا on utilise un liquide ou un liqueur de fin là de فهلين de fin là voilà si on obtient إذا حصلنا si on obtient des précipités rouges donc l'existence des sucres réducteurs voilà. إذا هذه نحفظوها مزيان ولا غتبقى تقول إلا قالك نهار الامتحان comment prouver l'existence des sucres réducteurs غتقول on va utiliser un liqueur de Finlin si on obtient des précipités rouges
l'ébullition. Donc, le sucre ou les sucres existent. آخر معلومة أحبائي الكرام ونقوم بإنهاء هذا الفيديو. فوالا، هذا محلول فيهنا من ماذا يتكون؟ فوالا، محلول فيهنا يتكون من الكويفر والصوديوم أحبائي الكرام أعتقد. إذا كخلاصة، ولست ملزمين أحبائي بفهم ليكور دو فان، غير فقط للتوضيح فإن ليكور هذا محلول فيهنا ليكور دو فهلين. فوالا، هو عبارة عن سوليسيون، عبارة عن محلول. فوالا، est un solution voilà de cuivre et de potassium. voilà، إذن هو محلول solution، محلول النحاس والبوتاسيوم. ولكن بالضبط هناك تركيبة كيميائية أخرى أحبائي الكرام. Une solution de cuivre et de potassium dont la composition est réalisée à partir d'un assemblage. قال كسيدي هو محلول ديال الكويفر والبوتاسيوم، من الكويفر والبوتاسيوم، من النحاس والبوتاسيوم، dont la composition بحيث أن التركيبة est réalisée à partir d'un assemblage، بحيث أن التركيبة محصلة انطلاقا من مزج. assemblage هو تنمجو ولا تركبو. assemblage de sulfate de cuivre، يعني sulfate de cuivre، d'acide tartrique et hydroxyde de sodium. إذن hydroxyde sodium زائد acide tartrique زائد sulfate de cuivre هو عبارة عن محلول ليكور دو فهنة. voilà، utilisé pour doser le glucose. يستعمل لقياس الجليكوز. الجليكوز هو بحال السكر en laboratoire. Elle est réduite par des liquides volatiles aboutissant voilà à un précipité d'oxyde cuivreux rouge. يعني في الآخر تولي عندنا واحد أكسيدات النحاس باللون الأحمر. إذن هذه غير معلومة فقط، أما ما يهمنا هو الشيء اللي كسبنا هذه الخلاصة. شكرا على انتباهكم، وسننتقل إلى الجزء الثاني من الدرس الأول والخاص بالهضم. شكرا وإلى اللقاء.